میں فضل عباس ظفر، تساں ݙیہدے پیو میݙا یوٹیوب چینل۔ اڄ تہاکوں میں ہک ایہو جئی ہک سادہ شادی ݙکھاوݨ چاہنداں، جیندے وچ نہ کوئی دول، نہ کوئی دھمڑ چوکی، نہ کوئی جھمر، نہ کوئی ڳالھ، نہ بات۔ سادگی، سادگی دے وچ گھوٹ دی سہرا بندی، سہرا بندی دے وچ نائی دے ہوکے، نائی دے ہوکیں دے نال ہی ویل۔ او دور تاں ویسے گزر ڳئن جو شادی کنے ݙو ݙینہہ پہلے کار پچا ویندا ہا، پھر ہک برادری آوݨ تھی ویندی۔ برادری دا کٹھ ہوندا ہا، جتھوں جتھوں دے رشتے دار ہن، سارے ݙو ݙینہہ پہلے آ ویندے ہن تاں لوک بڑے خوش ہوندے ہن۔ جاڳے کنے ہک رات پہلے ٻٹ کڑاک شروع تھیندی ہئی، ول ݙوجھے ݙینہہ جاڳا، تریجھے ݙینہہ شادی، تے تریجھے ݙینہہ شادی دا تھکیڑا لہیندے ہن تے ولا ہر کوئی گھریں دو ٹردا ہا۔ کچاویں آلا دور تاں ساݙے کولوں وی پہلے ہا۔ بہرحال ساکوں او دور یاد ہے جتھاں جیلے اگر کوئی بندہ ہک شہر کنے ٻئے شہر ونڄے ہا تاں پورا ݙینہہ لڳ ویندا ہا، اتھاں سواری نہ ملدی ہئی۔ ہک بس ہوندی ہئی، ہوندا ہی ٹائم ہوندا، ٹائم کنے اک چک تھیوو تاں کئی شے نہ لبھدی ہئی۔ جے ٹائم تے پڄ ونڄو ہا تاں ولا جاہ نہ لبھدی ہئی۔ اے وقت ساکوں یاد ہے، لیکن ہݨ دا جیڑھا وقت ہے، مہنگائی نے لوکیں کولوں او میزبانی کھس گھدی ہے۔ شادیں دے اتے او ٻہوں وݙی اچھی روٹی او کھس گھدی ہے۔ ساری سنگت کوں سݙݨ کھس گھدے، سارے رشتے دار عزیزاں کوں سݙݨ کھس گھدے۔ شادی مختصر تھی ڳئی ہے مہنگائی دی وجہ توں۔ دول تے جھمر کھس گھدی ہے مذہب۔ مذہب دے جیڑھے تھوڑے ٻہوں ڄاݨ لوک ہن، انہیں اپݨی مرضی دے نال جھمر کوں حرام قرار ݙے ݙتے تے دول کوں ہی حرام قرار ݙے ݙتے۔ جھمر بھاویں بندے مرد مردیں اچ مارن، او ہی حرام ہے، عورت عورتیں اچ مارن تاں او ہی حرام ہے۔ ہاں، البتہ ہک ڳالھ دا میکوں پتہ لڳدے جو اگر مردیں دی جھمر عورتاں ݙیکھن، ول تاں حرام تھی سڳدی ہے، یا عورتیں دی جھمر مرد ݙیکھن، ولا ہی حرام تھی سڳدی ہے۔ لیکن جھمر ساݙی ہک ثقافت دا حصہ ہے، دول وی ساݙی ثقافت دا حصہ ہے۔ میکوں اے سمجھ نہیں، اے حرام کیہلے تھئے؟ اگر مرد مردیں اچ جھمر مارن، ٹائم پاس کرن، ہک ورزش جسم دی تھیندی پئی ہوندی ہے، ثقافت وی نال ہے۔ دول وڄدا پیا ہووے، اڳے دول دے نغارے ہوندے ہن اور انہیں دا پتہ لڳدا بھی ہݨ جاڳا بھی لیندے پئن سی، جاڳے دی روٹی چلسی۔ اوں ویلے دول ٻی آواز وچ وڄدا ہا، سہرا بندی دا دول ٻی آواز وچ وڄدا ہا، برات جیلے ٹردی ہئی دول ٻی آواز وچ وڄدا ہا۔ علاقے کوں، وسیب کوں پتہ لڳ ویندا بھی ہݨ ایں ٹائم جیڑھا جاڳا تھیندا پئے، ایں ٹائم پرنا تھیندا پئے، ایں ٹائم برات پئی ٹردی ہے۔ ہݨ تاں کوئی شے دا مارکا پتہ بالکل نہیں لڳدا۔ اڳے شادی آلے گھر، شادی آلی وستی اچ کاں کرکدے ہن۔ خیرات ہووے ہا، شادی ہووے ہا، تاں وستی دے اتوں اتنا کاں ہوندے ہن جو پریں کنے پتہ لڳدا ایں وستی دے وچ یا شادی ہے یا خیرات تھیندی پئی ہے۔ ہݨ کاں تے کاں مارکا، ہݨ تے کئی شے نہیں ݙسدی، لالیاں ہی نہیں ݙسدیاں، ڳیریاں ہی نہیں ݙسدیاں، ڳجھیں تے رہ نہ ڳیاں ولا۔ ہݨ ڳجھیں دی جاہ تے اساں آپ گھن گھدی ہے۔ آؤ، اڄ تہاکوں میں جیڑھی شادی پھریندا پیاں، ایندا گھوٹ ہیوے افتخار حسین۔ ایں شادی دی سادگی ݙیکھسو، ایں شادی دی سہرا بندی دے وقت ساݙا ہک حجام ہے، نائی محمد ابراہیم، ٻہوں شریف النفس انسان ہے، اچھا انسان ہے۔ او کوشش کریندا پیا ہوندے جو شادی تے آئے ہوئے لوکیں کوں او اپݨے طریقے نال خوش کرے، ہکلاں ݙے کے خوش کرے، شعر سݨا کے، سرائیکی دے ݙوہڑے سݨا کے خوش کرے۔ ایویں خوش کر کر کے انہیں کنے ویلا گھندا پیا ہوندے۔ ایں مہنگائی دے دور وچ کہیں دی جیب وچوں ویل کڈھݨ وی ہک ہنر ہے، پیسے کڈھݨ وی ہک ہنر ہے۔ آؤ ݙیہدے ہیں، کٹھے رل مل کے شادی کوں ݙیہدے ہیں۔ تے ولا دعا ہی منگو جو اللہ تعالیٰ ساݙے شادی دیاں اوہے خوشیاں ولا ݙیوے ساکوں۔ جیلے کمبھار پھیلیاں چا آندا ہا، ہک ݙینہہ جاڳے کنے پہلے ݙوپہریں دا پرہائیں آ ویندا ہا، میراثی آ ویندے ہن۔ تے اوویں کٹھ ہوندے ہن۔ مہنگائی نہ ہووݨ دی وجہ توں اچھے کھانے پکدے ہن، شام سویر ہر شے ڈھڳ ہوندی ہئی۔ اللہ سئیں مہربانی کرے، اے مہنگائی کوں مکاوے ولا او جیڑھا مذہبی جن ساݙے سر تے چڑھیا، جئیں ساݙے کولوں جھمر ہی کھسی ہے تے دول ہی کھسی ہے، او اے صفدر دی، اے صفدر دی ویر، اللہ رسول دی ویر، گھوڑ دی ویر۔ اے خرم دی ویر، محبوب دی ویر۔ یار، کتنا بھی نہ ہوئے۔ تو وہ کسی کا نا۔ اگر تو گرمی بھی تو آپ سے گرمی ہے۔ گھڑی پہلے پویندی ہے۔ تو سر دیکھا۔ گھٹایا کیڑھا تے ودھایا کیڑھا ہے؟ اے چھوٹا کیڑھا تے وݙا کیڑھا ہے؟ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٻاہروں نکل۔